خينا هدرا جلابي خيسان أكن تندك أمنتي بليس فاميلي جلابي خيسان ولا مجلة رومامتي جلابي خيسان فاميلي جلابي خيسان بومبولينو جلابي خيسان ماكوش واي بي واي ماكوش كارفي قدي حارة سيدي فهمتو أدقين سنفون بيتو أدرد أبا مليجي thank you ماكوشا thank you يا فاميلي ولنا غرغارة دا تيمور كوكوداتي سنايبر كنونغوني تيمور كوكودا فاميلي تيمور كوكودا هنولا خان تيمور كوكودا فاميلي تيمور كوكودا إن شاء الله تيمور كوكودا يس هابو ما هذا راو خان إني أنت مجمرة نقدركو الدفورين سيريان سينجل ما هذا راو إجينا تبلا أنت تانك فيت إجينا تبلا ني فيلا فيت إني ألودم سو إجي سبلا يدبرنيال بس باي قبيتو انت زينو إيه يبرتسب بأنتنت إمي أمينو هذا رودرو حديثا تبا إيه يبرتسب بتوكما مي أمينو يليلا بوتا غدي يراسو غدي اندي غلافت أيودم أبا فدي شواخي همتال انجداسي متا هدفوري رجال سبحان الله thank you family دي والله thank you family thank you جتشنك والله family دي هندي خيسنو ماكوش بيچوتو لارقو family دي والله لازم thank you فيرو جيلان مودي هدتني لماني والله لازم سكينا جريتني دفون خيسنو وانا greatest دين ياسمين Diamond, YB, والله جت سنين قبل. مدي خسرنا نروفدا. Thank you so much. نقلتونا. سيما. سوس كتاب. عندنا كتاب. وهاوست يالله انتبهت. يا مكة بسو. إيه بزي بتاج تتابعله. هلتنيا كتاب. بقول باتي يهرك كدي ما أنت أورومو أرتيستي قدانا أنا منامن ستيل بتأم ستي سدم نبريني بقول باتي يهرك الجين دي أرجته أورومو أرتيستي إمياكل يلمي أبان دينتها شو إمياكل يلم بتأم يكرتا يالك بقول باتي يدال ريفو يدو مودي كمان شو تري فاميلي انديت بقول بات مالتها بزي قول بات تمبركيكا الجي ولا أرجته ኦሮሞዎች በአንድነት የሚደራደራቸው የለም አርቲስታቸውን ይጣብቃሉ ቢለ በጉልበቲ 80 ጊዜ 40 ወደዚህ 40 ወደዛ ትሄዳለህ። ሶስተኛ ልብስ ቀዳዶ አኩመን ይላረፉንተን ልብስ ቀዳዶ በርበሬና ጨው መሬት ላይ ትፈርፍራለህ ትገንገላታለህ። አንተ ሶስት ነው ምረጥ ሃዳራው بريفو كن نقول تو فاميلي إفو ما فتك بيف دره هيماتي ترجع look listen me say والله last game alkum ترى دادا هن مواطاو بني إني لكاتاني جن أنت last ما ترى game تبعنا إنه متواطاو okay last game تجاوزنا إنه منوطاو no أنت موطات فلكا this is last game አሁን ትነግረናለህ ተሰማ ሶስት ተጫውቴ አራተኛ last game ነው አልካን ነው የምትወጣው መውጣት የለም ግደለን እሺ ችግር የለኝም ኦኬ እሱ መፍትሄ ነው እኔ እላለሁ አሁን ተነስና ተቀጣልኝ ቅጣት ብቻ ነው የምፈልገው ከዛ እናወራለን ተቀጣና እናወራለን ምን አይነት ጌም ነው ይሄ የቱ ነው የምትቀጣው ይሄን የተከበረ ህዝብ ቅድም እንደዛ ስትሳደብ የነበረ ተንበርክከ በኦሮሞኛና በአማርኛ ይቅርታ እየተጠየቅ አንድነታችሁን እያሞገስክ በኦሮሞኛና በኦሮሞኛ ወደዛ ትሄዳለህ ወደዚህ ትሄዳለህ 80 ጊዜ መሐናራው ሰባይ ዘመሪካ በመራዴ ትርከመሬ ኖ ሲኒ ጆንደጌ ጀሉኺየ ማንየት ብራዘር rakkoon qabu nuti gadee wanni guddaan gadee galaafatu afaan itti baroote san isa marrifachiisudha
سنبودو خطاب أسفلت ملكون قراص مغوتات خطاب جو جلا وبد بستاف إرجمال قوت إرجعدي جلافت ماليفي ركون كم سلادة بيفردين دبنا فنيتا بدر ركون كم part of the game جرو ترقجي family خطاب أنا كم بنو نقول بني دو بيزنا يكيس إنسان نقول يعني توين ترقجي النبي الله تيجانم سبينا كبيت خلينا نسوي كتر دواني تجور خلاص نتي دي زفيروية هذا بيرجع فلتي كتابه ما فلتا بسم الله الرحمن الرحيم اگر تهدو بيتان ملكون سامنتان ات ملكون بوتات جتت الربات في حفظيسته يقين فكيسته كبرانويت سبحان الله هذا والله انتو هنا الرجي يفدر افهم ببن تا افهم سكست مركان جين كان كبدو جوا مركتون ما ديك افهم ما كشافا في دانجين فيروفا في دانجين وين تفهم كغزمر greatest دين فاج في دانجين جيلو يفا في داتايين في دي بس تا خد تو افهم بنين يمبلز فاميلي يمبلزين مين بلزين يا فاميلي والله بلزين يمبلزين ليك ينفكيزان ما حدا ربنا انا دفو ندي انت جنبرا ادريس ما تكي خد بس ما تكي فاميلي ini artis tuh nih ganteng le ulat mata tapi mana sibo osumata batu dubi khabaja ko debo anan be hon qaldi tafakari wala ka khajit timen ini ka artis tuh ki before legal lo injin baade kazi ba fit inanta agar dirgin legal lo injin wallahi akhlaqan injin family itimballe akhlaqan tulfadde دفورين سرقان جين ديوانين جين شوافة greatest دين فار كاغا جين ماكوش كاجي جيغادو في هارور كاغا دين جين كانيس شوافة من اللي تكتانو دكيت انا نسنسن للكبار لي لا يفما غافة شو دي دافي والله ني قدي دا منكم وي يفما غافة شو دي دافي دوكيت من نسنسن للكبار لي دوكيت علالكم مني اتواش ዱቄት አላልኩም በርበሬና ጨው ነው ያልኩት በርበሬና ጨው ፈርፍራ ትንከባለልበታለ ባዶ ራቁትህን አሃራው ፉለር ነው ዶቱ ፈራሰው እንደርስ በርበሬና ጨው እያየው እንዲ መሬት ላይ ታረግና ይረገንገለታ ደቂቃ አጃለም አርቲስት ትላል ታፍርም እንዳንተ አርቲስት አይደለም ማለት ጠባቂ እንስሳ ያስደረገም አርቲስት አንተ አውቃለሁ አንተ የእንስሳ ጠባቂ ነው እንስሳ ደግሞ እንስሳ አይጠብቅም حرام والله حرام እንስሳ አይጠብቅም ይድርስ አንተ ትልቅ ሰው ነው እንደ ኤልትራ ዲግሪ ያለ አንተ ነው حرام ሉክ بربري بدن بفرفر كيو بدن بفرفر ابو ديفا ما كان غافت بربري مي هذا والله او فرفر او فرفر فاميلي دي ورا غدي ጫው ፈርፍር ራቁት ነው የሚፈልገው ሀገን ገለቴ ጫው ዝናለን ይሄ ጫው አይደለም والله ጫው ነው አንተ አሰብ ትፈልግ ጫው አይታውቅም የአሰብ ጫው ኦሪጂናል ነው አሰብ የአሰብ ጫው ነው የምፈልገው እኔ እስቲ እሱ ነው ይሄ የአሰብ ጫው ነው ሰይ ወላሂ በል والله العظيم እሺ ፈርፍር በደንብ ፈርፍር ከበርበሬ ጋር በርበሬ ደግሞ ትንሽ ነው ፈርፍር ፋብሪክ ሰው ግድ خاصه فقلانه ديماتي بالله جلاله نسلف ان شاء الله
زوجتي خاصة خجلانة دي ما تير عنده علم ونيت إنه أمر يوسف فتش لايف أنا فاميلي أقولك من دونه بزينم فلقة بزي فلقة لي أنا رو بزي فلقة لي جيك هذه جت سو خرنا زيادة بس بزي أيوة My family. بدن بيتن كبر عليه أبو إذا كي خسر جرت تكو بدو واي فر رالو كيسا كوش برتا كوبس إيه كفر تابس ترى. كوبس برتا Bakal. بكا إيه جيم أون نجمعه إدريس إني كده توصل دلله أنت وصل وصلتكو ها ليش أمر؟ بس رأتي تنكب على لي جي طبقي. My family وام فرا ورا my family. أي بقى أم تنكب على لي بتأم زوال أيزوش تنكب على لي أوكي. ها أيوة كبار ولا وصلنا إن هذا بيد قول وصلنا هذا بيد هذا ببين فينا معرفة واي فنا لوكيس كتاب أصلا كرانا تريبل ما family. قول بس تاب فاميلي تاب يو وزاق قبنا family تريبل كلها كتاب كوبريك تريبل ليك كامباني تريبل دبل ما family. سدين بايز فاميلي أيوة تاب يا أخي تاب قبر اللي بيجي. أبو دانسي سينجي واي فصل تاب فاميلي تاب تاب في القبر. فاميلي أكو معرفة يو ونجيز كتاب الخير نسانين كراو ديما تاب في القبر. لا لا يبقى هلو يبقى هلو يبقى الو يبقى يبقى تنس واي داتا نبنا ميا واي فاك تشوف سيدي داتا نبنا ها ويا ربي غير ما حقرا وخنا كونتا عملي ملكون قرا سبحان الله شيء كذا ندور رتك ديك روحي الله تقال فوقك Ani deema taphachuu akka turutti nin dhiise. Egaa akaawuntiin irraa gubattee osoo hin gubatiin dura hundhiise ture amata takka ga'e.